جیڑھا ساݙا اڄ دا بھاویں نثر ہے یا شاعری ہے، اوندا بیانیہ، اوندا او جیڑھا نیریٹو ہے، او مزاحمتی بݨدے۔ او مزاحمت ثقافت دے ونڄیجݨ دے حوالے نال وی تھی سڳدی ہے کہ ساݙی ثقافت ونڄیندی پئی ہے، ساݙی زبان مٹدی پئی ہے، ساݙیاں روایات مٹدیاں پن، انہاں کوں دوبارہ زندہ کرݨ واسطے شاعر کوشش کریندا پئے اپݨے طور تے۔ تساں شعبان دی شاعری پڑھی ہوسی، ایندے وچ وی بڑی کوشش کیتی ہے کہ سرائیکی دے پراݨے لفظ زندہ کیتے ونڄن، سرائیکی دے روایات زندہ کیتے ونڄن، او جیڑھا ساݙا مارل ویلیوز ہن، انہاں کوں دوبارہ زندہ کیتا ونڄے۔ مل ٻاہوݨ دی روایت جیڑھی ختم تھیندی ویندی ہے، اوکوں دوبارہ زندہ کیتا ونڄے۔ میلے ٹھیلے ہن ساݙے کول، جھمر تاڑی ہئی، ڈھول واڄا ہئی، اے ساݙے سارے او ہتھیار ہن جیڑھے سرائیکی وسیب دا اور وادی سندھ دا خاصہ اور سنڄاݨ ریہن۔ تاں او جیڑھا ساݙا شاعر ہئی، او جیڑھے اپݨے آرو ٻارو ݙیہدا ہئی، اپݨے مسائل ݙیہدا ہئی، انہاں کنوں ظاہر ہے اکھیں تاں نہ نوٹ سڳدا ہئی۔ سرخی مسات کنوں نکل کے ول اوں حقیقت نگاری شروع کر ݙتی۔ اور اڄ دا اساں ݙیہدے ہیں جیڑھا ساݙا بیانیہ ہے، او پیا مزاحمت ہے۔ لوک آہدن جی رووݨا دھووݨا ہے تہاݙی سرائیکی شاعری اچ۔ او بھئی جیلے ٻاہر رووݨا دھووݨا ہوسی، ٻاہر بھا ٻلدی کھڑی ہوسی، پریشانیاں ہوسن، تاں شاعر تاں اوہو کجھ بیان کرنے نا۔ شاعر چونکہ معاشرے دا حساس ترین انسان ہوندے، او معاشرے دی عکاسی کریندا پیا ہوندے، جیڑھا کجھ اوکوں نظر آندے او لکھدا ہوندے اپݨے شاعری اچ۔ تاں او ہوں روایت دا اے جیڑھا جدید دور دا شاعر ہے، او وی ہوں روایت دے اتے ٹردے ہوئے اپݨی پچھلی روایت کوں وی قائم رکھی آندے اور اوندے وچ جدت وی شامل کیتی آندے۔ اے شعبان جھلݨ دی جیڑھی اے آس دی پونبل ہے، میں سمجھداں کہ سرائیکی شاعری دی اے آس اور امید دی پونبل ہے۔ سرائیکی شاعری کوں ساݙے نوجواناں دے اتے ماݨ ہے کہ ساݙا اڄ دا نوجوان وی ہوں پراݨی روایت کوں نال گھن کے نال اوندے وچ جدید موضوعات وی شامل کریندا آندے، جدید موضوعات دے نال نال اپݨے جذبات احساسات وی شامل کریندا آندے، اور اونکوں بالکل کوئی ناامیدی کائنی، مایوسی، بالکل مایوسی کائنی۔ ہاں، اوندے حالات ایہو جہے ہن جیڑھے مایوسی والے پاسے ویندن، لیکن ول وی ہک شاعر دی حیثیت نال اپݨے منصب کوں بہترین طور تے سمجھدے کہ میں شاعر ہاں، میں مایوس تھی ڳیوں، میں مونجھا تھی ڳیوں، تاں ول ٻئی قوم دا کیا بݨسی؟ کیونکہ میں تاں قوم دی اکھ ہاں، میں قوم دا دماغ ہاں، قوم واسطے میں سوچݨے۔ جیویں خواجہ فرید سئیں آکھیا ہے کہ ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نین واسی ہک مݨی۔ اے امید اڄ دے شعبان جھلݨ دی شاعری اچ وی کھڑی ہے سئیں۔ تاں میں سمجھداں کہ جیڑھا اے مجموعہ ہے شعبان جھلݨ دی شاعری دا آس دی پونبل، اے سرائیکی شاعری دا بیانیہ ہے، سرائیکی شاعری دا مکھ مہاندرا ہے کہ اڄ دا نوجوان شاعر کیا سوچیندا پئے، اڄ دا نوجوان شاعر کیا ݙیہدا پئے اور اوندے کیا جذبات ہن۔ تاں میں سمجھداں کہ اے ٹھڈی ہوا دا ہک جھولا ہے سرائیکی شاعری اچ اور سرائیکی ادب اچ، جیڑھا سرائیکی شاعری کوں نویاں راہواں متعین کرݨ اچ مدد ݙیسی۔ میں آس دی پونبل دی اشاعت دے اتے دل دیاں گہرائیاں نال اپݨے ایں چھوٹے بھرا کوں مبارکباد پیش کرینداں۔ اللہ ایکوں مزید ترقی ݙیوے، اور میں سمجھداں کہ اے نوجوان ہی ساݙی امید ہن اور ساݙا سارا کھٹیا وٹیا، جیویں مکوی صاحب دی کتاب دا ناں ہی کھٹیا وٹیا ہے، تاں ساݙا سارا کھٹیا وٹیا ساݙی ایہا نوجوان نسل ہے۔ اور خوشی دی ڳالھ ہے کہ ساݙی نوجوان نسل کوں اپݨا پورا احساس ہے، اپݨے ذمہ داریاں دا احساس ہے، اپݨی زبان نال اور اپݨی دھرتی نال جڑت انہاں دی شاعری دے وچ اور انہاں دے ادب وچ ساکوں نظر آندی ہے۔